میر شیخ صاحب ایڈیشنل ایڈوکیٹ جنرل ایں ہائی کورٹ ءَ، اور مدام اے دیوان ءَ کئیت ایں، اور آ سماجی و سیاسی و تعلیمی معاملہ ہاں واجہ سرپد انت، تو اے زانت و سرپدی است انت۔ ما واجہ اے حوالہ جست کنیں۔ میر شیخ صاحب، انچو کہ مسئلہ باز ہم، باز حوالہ چارے کہ چونکہ بالغ چی ساری وہ سور کنگ سک ناجائز، اسلام آئی خلاف ہے، میڈیکل سائنس ہم، بلے کسا عمری اگاں بالغ بی و آئی سور کنگ چنچو ارزش داری، تو ای بابت جنرلی اگہ چیزی گوشے۔ درستاں ساری تر، زاہد صاحب، تئی مہربانی کہ یک، تئی و درستاں شرتریں گپ ہمیش انت کہ تو ہر وقتاں شر شریں سماجی ٹاپک تو کارے۔ جی۔ پچا گپ چوشیں کہ یونائیٹڈ نیشن گوشیتیں کہ جی تنکہ چکی زہگی 18 سال تنکہ نہ بوتا، آ چکے تا کیتے، 18 سال تا پد آ جوان، نوجوان تا کیتے۔ تو منی کہ ہر کجام کہ جندے یک ہما سوچے، آ سوچ ایش انت کہ کسی ء ہردیں سور بیتیں، بایدیں کم سے کم 21 سال عمرہ۔ 21 سال۔ 21 سال بچنا کہ پمی وجہ تو کمپیٹنٹ ایگزام ہی دے، PCS بو یا CSS بو، آئی واسطہ ایج بھی 21 سال ہے کہ 21 سال ساری تر تو نہ دیے۔ تو مطلب تو ہستی تنگی 21 سال پمی وجہ ایر کرتا کہ آ گوشن تو تنگی کا میچیور نہ بوتگے۔ تو آ میچورنس خاطر یک خاصیں ایج یا کرتا۔ بلے تئی ٹاپک کہ تو منا حال دا کہ مرچی ٹاپک ہی تو لائٹر موڈ ء منا کمو مچین آت کہ منی جندے کہ سور بو، آ وقتاں تقریباً من 20 سال ہے۔ 20 سال۔ بلے تو بالغ تو ہستے تے۔ من بالغ ہستے تو پدا گپ چوش بو کہ تو انچو صحیح ہے کہ ہمے بلوچاں تا یک چیزی ہستیں کہ ایشی جی یک چکی گمائی کو مسئلہ وغیرہ باز بوگا تو ایشی شر سور بدے تو ایشی قسمت شر بیتے۔ تو ہمیں حادثہ ہے، مطلب یک دو گشتاں گو من گو حادثہ انچے ٹوہ ٹوہیں بو کہ یک گشتے ما اغوا بوتوں، یک دو گشتاں منی ایکسیڈنٹ بو، بیمار بوتوں، آئی گو سور بدے اور اتفاق سورا پد درستیں چیز معاملات صحیح بوتاں۔ مات و پتا ہمیں من گو کہ بھئی تو سور پہ کن، تو ظاہری گپے مات بو، پت بو، آئی گپ ہر کا پدا کرت نہ کنتے۔ تو من آئینا گو کہ اشی طرح مسئلہ ہستیں، گو منا دگہ مسئلہ نہیں، من یک اسٹوڈنٹ خرچہ۔ تو پتا یا پسا ہمیں گپا را جت کہ آ تئی کار نے، آ منی کار ہے۔ تو سور کو، مطلب شاہ سورا شے، ما پنجا یہ گپا جنگا کہ منی جند یک بچکے مردینے۔ مردین تو یک عمرے سور دے آئی جتائیں مسئلہ بنتے۔ بلے زالبول جنک کے جتائیں مسئلہ بنتے۔ تو اللہ شکر من ایشرا یہ لحاظا شر سمجھی کہ مطلب اردے ما 20 سال تو، تو 21 سال لہتیں وقت کمی ہست، انکا زیادہ روچ ماہ لہتیں ماہ، تو مطلب ہما ایوریج 21 سال کے مردین در پکنے آ بیتی۔ تو آئی تا ای بو کہ مرچی ما ہر کجام ایج تا، اللہ شکر کہ منی کہ زاکا آئی خاصی عمری سر بوتگا۔ اور پدا میں پاکستان تہا کہ تئی ایوریج لائف 60، 61 سال ہے۔ تو یک ماسے بو، پسے بو، آئی مستر خواہش ہمیں بیتی کہ وتی زاگاں سور دات بکنی۔ آ قدرت دگہ گپے کہ بری منی زندگی چک ہستیں، بلے یک چیزے ہستیں۔ بلے زالبول یا جنکے باریا تو پچا کہ آئی ذمہ داری سور معاملہ تا مردینا چی سک بازا۔ سک زیادہ بازا۔ آرا یک چکے پیدا کنگی، چک ء لاپا بیتیں، باندا چکا را میچینگی ایں، اور ہر دیاں یک چکے یا زہگے پیدا کنتے، آئی باڈی ء تا باز چینجز کیتے۔ آئی پد یک کسانوکے ہمیشہ را نوں مطلب یک روچ، دو روچ، ماہ، سے ماہ، شش ماہ یک زہگے کہ ترا بدیاں، منا بدیاں، ما آرا زرت کرت نہ کناں، بلے آئی ماس 24 گھنٹہ آرا زوریتے۔ تو آیا کسانی تو یک جنکو کہ سور دے آئی زہگا زرت کرت کنتے۔ اور پدا گمائی گوں جسما تو ہرچ ظلمی کنگ آئے، آ ترا شریعت اجازت دنتے، تی قانون ترا اجازت دنتے۔ تو آئی واسطہ بھی مطلب مردینے گا و ہنگتا موشی، بلکن یک حدیا تر دے تو کنے منی حسابا، منی جندے سوچے۔ آ و بوت کرت کن تو آرا 18 سال کہ تو بالغ بو، شریعت گوشیتی بالغ زاگا تو سور دات کرت کنے، یا 18 سال بو آرا تو کنے۔ بلے من گوشیں کہ پہ جنک کے واسطہ، پہ زالبول واسطہ کہ آئی اصل ذمہ داری آئی سر آیاں۔ سور کہ آئی بیتیں، آئی ذمہ داری آئی سرا شروع تی مردے ذمہ داری بیتیں۔ پدا اما ہر کجا آیاں جوائنٹ فیملی تا آیاں، جوائنٹ فیملی تا آئی ترو و ناکو ذمہ داری بیت ایں، آئی درستیں چو وسرکانی بھی ذمہ داری آئی سرا کیت ایں گوں۔ آئی پد باندا روچ کہ آرا زہگی بیت ایں، زہگے ذمہ داری آئی سرا کیت ایں، تو آئی تا باز چیز کیت ایں۔ اور پدا درست نشے مسترے کا پیشیں کہ تو یک کسانیں زہگی کہ اما کہ مرچی کنگا ہیں، مطلب باز جاگہ انچے واقعہ بوتا کہ 10 سالے تو زہگے را سور داتا، 12 سالے زہگے را سور داتا، ہر دن تو سکیں ٹوہیں تیری جتا تو 14 سالے، تو 14 سالے یک زہگے را تو ماس و پسا شی جدا کنے۔ آئی ذہن سر چی کپی؟ جی شرف درا، ہمیں بحث و مباحثہ بوگا ہیں کہ کسان عمری سوری نقصانات فائدہ، تو لازم یہ چیز چارگ کپی۔ ما گوشگ لوٹیں کہ اسلام ہم بالغ حوالہ اجازت داں کہ سور کنگ بی، بلے نابالغ اسلام اجازت نہ داں و قانون ہم پاس بوتا کہ حوالہ لحاظ بی، پرچہ کہ میڈیکل حوالہ ہم آئی آ گروتھ نہ بوتا۔ و دومی ایشی کہ معاشرتی حوالہ جنینا جلدی سور دیگ مراد ایشی کہ دگہ معاملات ہم ہستیں کہ آہانی پسند و ناپسند ہم خیالداری نہ بوگا ہیں۔ مطلب یک کسان عمریا یک جنک یا بچک کے پسند بی نہ بی تو ہمائی نامینیٹ کنگ بی کہ ہمائی بگری۔ تو یہ معاملات برل چارگ کپاں کہ آئی وتی واہگ ہم چارگ بی تو بچکی بی جنکی بی و دنیا توکا وتی کریئر جوڑ کنگ یا وتی واسطہ پوزیشن جوڑ کنگ المی کہ زندگی اے دگہ ضرورت و ڈیمانڈ و حالات انچوشاں کہ آہاں چار و تپاس کنگی تو جائزہ گرگی۔ تو اے بابت الما مارا چارگ کپی کہ ما سور معاملات کمو کیئر بکنیں۔ چونکہ من شیخ صاحب تو وتی بازیں مثال دا سور اسلام ہم اجازت داں، بلے شیں کہ جنک کے چوکا مردم باز چو امان سمجھی کسی سور بکاں و یک بوجھی محسوس بی و جلدی آئی ایجوکیشن ہم دیگ نبی۔ باز جاگہ مانوشاں کہ مرچی معاشرہ توکا باز تبدیلی اتکا، بلے کوہنیں چاگرد بچارے یا دیہات و کوچگاں بچارے و کسانی تا کہ آئی ذمہ داری مات پت ہمیں سمجھی کہ یک مرد آباد یا سوری آباد من چٹتا، بلے آ ایجوکیشن چی دور داشتا۔ تو چیچو ضروری کہ یک مردمے تو بچکے چکی بی جنکی کہ مکمل وتی پادن سرا بوشتی یا وت جلب بی، تاکہ وتی زندگی ایدگہ معاملات ہم فائنینشل با یا ذمہ داری با یا فیصلہ با، المیہ ای بابت چیزی گوشی۔ اچھا، من ترا یک عرضے کنی، یک گپے وہی ہستی کہ یک بچکے وانندہ بیت یا یک مردینے آ وتی خاطرا یا وانندہ بیت۔ یک مثالے بھی ہستیں، آئی تا گوشنتی کہ ہر دیں جنک وانندہ بیت، پوری خاندان وانندہ بو۔ پرچا زہگاں ہما وانیتی، گسا ہما بیت۔ نو من تی وت، مطلب انو من وتی جندے ترا مثال دیں۔ ما صحبی گسا چی در اتگوں، 8:30، 8:45 دفتر اتگوں۔ دفتر چی واپس من کہ گسا شتگوں، 6:30 بوتا۔ پدا کم دیر اودا گوازینتا، پدا یک پروگرام واسطہ اتگوں، نی شپی ٹیم بعد۔ من چی ہوں، من گسا چی دور ہوں نا۔ گسا زہگانی کرا کہ آئینی ماس۔ آ ماس کہ وانندہ بیتی، آ پورے تی زہگا وانیتی، بزاں ای خاندان یک وانی۔ تو آئی وانندہ بوگ آئی واسطہ سک شریں۔ آرا کہ تعلیم زہگان وتی دنتیں، شا زہگان کہ آ اسکول شی کہ کایاں جست کنا بتر چی ہوم ورک رستا، تو کجام سبق وانتا، بانداتی کجام ٹیسٹیں یا چی ایں، تو مرچی چی وانتا، تو آ پوری تو یک خاندانی وانندہ کنے۔ اور پدا مرچی کہ تو حالات گندے، مرچی حالات ہنچوشاں کہ تئی گرانی ہنچو زیادہ بوتا چیزانی کہ یک مردمے نوکری بکن، وتی زہگانا وتی گسا چلائینت نہ کنت۔ تو ہر کجا مرد یک زالبولی وانگا بیتی، آرا یک سائیڈیا کہ نوکری رسیتی، شانشی کہ بوجھ کم بیتی۔ مطلب ای کہ ما مردین، مطلب مئے معاشرہ تا تنگی باز ٹکا عیب سمجھا، جنکانی وانینگا، بلے آ منی ہستی کوپگ بیتی، ہرتی آ وانندہ بیتی، یا اولی کوپگ ما حال دا کہ آ گسا بیتی، آ زہگانی وانگے سر توجہ دنتی، دومی پدا ہر دیں آرا جاگہ نوکری رسیتی، شاہی وجہ کہ منی سرا ہر کجام یک بوجھے ہستی، آ کم بیتی۔ آپ ہمیں وجہ آئی وانندہ بوگ سک زیادہ ہیں۔ اور دومی پدا گپ ایشیں کہ امانت بچا، مئے زندگی آ بھی یک امانت ہیں۔ بلے تئی ہستیں کہ یک جنک زہگی بیتی نا، آئی وتی یک دوستی گتی پسا کو۔ ہاں، یک فونے برے، ہوا چنکیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون واجہ، جوڑ وش ئے؟ جی عبدالحمید، وش اتکے مراگشا۔ وشنام بات ہے اور واجہ مہمانا، واجہ شہک بلوچ، ایڈیشنل ایڈوکیٹ ہے۔ چون واجہ، جوڑ وش ئے؟ شکر واجہ، اللہ تعالی سلامت کر، تو وش و جوڑ ئے؟ الحمدللہ، I am fine, thank you. ہبر بیگے کہ کسان عمری ءَ جو استے جنک عروسی ءَ کنا اور چونکہ ماشاءاللہ ایڈوکیٹ ہے تو نالج باز بھی ای چیز حوالے ءَ۔ من گوشاں ای جو استے نا قانوناً جرمے، قانوناً شریعت ءَ بل، شریعت تو الگ چیزے۔ جی۔ نی لاتی مردم شریعت ءِ بہانہ کنتے کہ رسول، استغفر اللہ، یعنی من گوشاں رسول کریم ءَ ای عروسی وتی مرضی ءِ سرا نہ کتگا، آئی سرا باقاعدہ،